اللہ جان دا سیدہ دی وکھری غربت پیا سنینا جھولی وچ باون دے کیتے واہی پاک حسین ودا او انج زخمی ہائی جو خاک تے اے سیدہ اے چا سونا پتر بلیندی ای مدلو سیدہ دی نماز دا ہے تجھ ملا چھوٹا بچہ ہی انا تو اینا کل کو سر پڑے تا ہی کی سائج پڑ دا ہے اللہ جان دا انا آتو اینا کل کو سر انا آتو اینا کل کو سر ترے لفظاں تے ترے سایاں گھلا او میں سب کے دیتا اگلے جہاڑے مدینہ دی گلی اچھ جناب ابوذر کوئی نہ پکڑ گی تھا لوگاں جناب ابوذر جناب ابوذر کل لوگاں پوچھے رات کی تھا ہوئے ابوذر فرمین رات سیدہ دفن ہو گئی ہے ایک ملون آدھے ساکو کیوں نہیں سڑیا گیا ابوذر رو کے آدم رسول دی دی فرما گئی جیڑے بابے دے جنازے چھنے آئے میڈے جنازے چھنے آئے اللہ جاندہ ہی ملون ایو جیت تماشا مارا ہے ابوذر دیاں تلیاں زمین تے لگیاں رخسار تے ہتھ رکھ کے آدھا ہائے بطول اللہ جاندہ ہے تلیاں ٹیک کے اٹھ دائی آئے آدھا ہی آئے ہون سمجھ لگی ہے تیریاں اکھان دی رات کیوں نہ ہی رک دی رب جانے چہرہ اک دستے ہتا کینجھا اچار مسلمانا او سیدہ تیری غربت زدگے ہتا کینجھا اے مطا حسان دا بابا دیکھ گلے مطا حسان دا بابا دیکھ گلے اے نت اکھ والا زخام لگے مخدومہ کو اللہ جاندہ ہے ایک جملہ بھائی صاحب تو علیہ حکم ضرور پورا کریں نا لیکن میڈیا دا دورے جدہ میں نوہا اپلوڈ کرو کوئی گل سیدہ دے حوالے نال کرو بابا جی لوگ تلے کمنٹ کر کے آدھن اے سارا جھوٹ بلندن شیعہ کے عالم انج کچھ نہیں ہویا سارا کلام ایک پاسے اے ہکوین چار مکتے ہیں چون کے ساتھ کہ بھئی یہ ہکوین میں پڑھے اے ہکوین جان کے میں یہ وین پڑھے جو میڈیا دا دورے لوگ آدھن نہ یہ جیاں کچھ نہیں ہویا سارا کلام ہک پاس ہے قربان مدینے ویچو جڑی کینجھے وقت نبھائے اوندی کپار گواہ او بے صدقے دیوہ رسول کپار تے چھان نہیں کران دے دے جیندی کپار جیندی کپار تے چھان نہیں کران دے اور رہی کے جے وقت میں
جاندا ہے مخدوما کو بھائی صاحب دا حکم آخری حکم مرسیہ درنگ وچ مخدوما کو کن فز جدا